سال 1514 شاه اسماعیل صفوی خودی مذهبا شیعی خودی عسکرین بناو قزلباش دهات ناس کرن ایریشی سلطان سلیم عثمانی کر کرد جی دوی ناوبری ده وکی کو مذهبا وانا سنی بو پشگیریا عثمانیا کرن و شر کرن لدجی صفویا لمل عثمانیا پشتی کو پیمانک لناوبرا خود امضا کرن دوی پیمانه ده 5 خالین سرکه هبون. خالا یکم خوشری و آزادیا میرین کردستان بگشتی هر یک لهرما خو به توادیرک خوجهی. خالا دویم جمافی هر میرکیه کو کری خو لشونا خو دست نشان بکه آن هنندن چاوا بخوازه. خالا سیم کرد ده توایا شرانده به کردان را آریکار بن. خالا چهارم ده همو شرین دجمنین دروی ولید ترک به کردان را آلیکار بن. خالا پنجم کرد بیش و جامعیش پایتختی را ریکن. هر سال وقت زاگونین دولت تیم بکارانین. لی مخابن پشتی 15 سالان اف پیمان جعالی سلطان عثمانی و بن پیبو و سال به سال پلان خاپینوک در حق کردان ده هاتن بکارانی. جبرگو لشر چالدرانه ده هزا کردا و قوات وانا دست نشان بو خویا کرج صفوی رجی و ج عثمانی رجی لما هر دو لهب جویان پشتی وینا و گلک پیمان نابرا خود امضا کرن و کردستان ما دست پیکا پرچبونا وینا لهب کرنا اماسیا نابرا صفوی عثمانی ده دست پیکر